اوئے ماسی ہاجرہ جوڑ ئے؟ منا گوشاں لوگ سوچ۔ سجی ملک لوگ سوچ ءَ چی پر ایں۔ ما کئی لوگ سوتکا؟ ہلکا بارے مجید پریشان ئے۔ یار ما باز پریشان آں۔ زکی تئی بابی ءَ ما جنگ بیت، تئی بابی زہر گت شو تئی ماتے لوگا۔ نی ما لوٹاں من تئی لوگی ءَ بیاراں یار۔ آو یار مجید تو شر گوشے، تو برو اے جن مردانی توکا جنگ ءَ بیار واں۔ ہچکی مزنیں مسئلہ ءَ نہ یو۔ ما لوٹاں ما رواں بیاراں، نی ما تئی جنے بغیر نباں یار۔ آو آسرا مکہ بر بیارے۔ صحیح چیزے تو سوچتا زبردست۔ صحیح، ما رواں کاراں نی یار۔ اوئے مجید۔ صحیح۔ کجا روگے، کیا کارے؟ پادے۔ صحیح مجید، ما رہے اتکا لوگ سوچ۔ ارے برے یار، تو جیو نیو زبا مارو۔ کئی ما لوگ سوتکا، ہاں؟ وائے مجید کیا کارے؟ تئی بابی ءَ کارا یار، زکی نے زار شتا نا۔ ما یک سیکنڈ بھی آئی بغیر نباں۔ من چک بے چین لوگا، چک منی بزگے یار۔ وائے وت مرو میاری۔ تئی چما جال کرے۔ نہ، من رواں کاراں۔ انہ نہ، وت شتا وت بے۔ انچوش ئے؟ ہو، چو آئی بغیر نہ بے۔ گلم بی ور چو بال بے، چو سرور توکا بے۔ کسی گم پکر ترا نبی۔ ارے من چک بزگے یار۔ وائے کس بزگ نے۔ چک بزگے، چک بزگے۔ انچوش ئے وت؟ ہاں؟ صحیح ہے گڑا۔ لمبے ورا ما بھی مچاراں ٹینشن دیر بیا۔ وائے، آؤ، آؤ۔ وتی خیال ایر کا، جانو۔ سلام علیکم ماما۔ وعلیکم سلام۔ اے بھی وترا مردم سمجھی نہ رسوا۔ بکو۔ چونے باجی تو؟ شکر وش، تو چونے لالا رفیق؟ شکر الحمدللہ۔ وے، تو چی وتی چم سسر کتگا؟ و چی بکناں، مجید است پریشان ہوں۔ انی من تئی مردے کرا چی پیداکاں، مجید ء گیٹ ء تپا اوشتاتگ اتاں۔ مجید ترا ملتا؟ آؤ، ما گو باجی دانے چو وش نہ، اشی سوتکا ما باجی، تم نہ کم نہ باجی ء۔ انہ مجید ء تا چو گشت منا یقین نہ بی۔ ما دروگ بنداں؟ ترا نظیر تئی تبے نہ کن، تو بھی سوچی، ما گوشاں پارکے کن۔ انہ من دل نہ بی، من پونی جنانے انو۔ وای وتی بیلنس ضائع کنے۔ وتی بیلنس ضائع کنے۔ من چکے واسطہ پریشان ہوں، عبدالاحد واسطہ۔ تئی ہوشا نے۔ بلی گریوگا، ما گوشاں یکی دو سہ، پارک، پارک، پارک۔ میرا مائی واسطہ جو میری تئی واسطہ تئی ہوشا نے۔ ما وا شتا۔ تئی خیالا بکن۔ وے مراد چون ئے؟ برو گرک بی، چے چون ئے؟ وے چیا ما گرک بہ باں؟ اشی وجہ منی رشتہ پرشت۔ اشی وجہ تئی رشتہ پرشتا؟ اے آپے کرمے وجہ چی؟ ہاؤ۔ منی وجہ چیا؟ تو روئے سک سک کنے اودا۔ وے ما ہچ سک سکی نہ کتا۔ اینا وت گوشتا جنکے مردم ما بچکا نزوریں لڈو پوزا۔ منا نہ گوشتگے لڈو پوز۔ تو روئے شپا چائے ورگا اودا۔ وے ما گوشتا مزیرتی۔ منا چے ملی، ما دنتی دشمنا۔ اینا وت گوشتا بس بروانا ما نزیریں کیلا بروتا۔ انی برے کئی لوگا سوچگا روگے؟ کئی ما لوگ سوتکا؟ ہاں؟ نورے لوگ سوچ، شم کو جائے گے۔ شم نورے گے۔ منا گوشی لوگ سوچ، سوڈانے اشتر۔ تو مراد ئے، وحید مراد نے۔ زامنی جان، سیرے پوٹو انت کا تو چو وش لگگا۔ لیکن کنے من اچو سکے یاد پیدا کے تو۔ تو چیا نے متی بغیر نبا۔ وے مجید چے چارگے؟ اے بابی ء پوٹواں چارگ ء۔ وائے ما گوشاں مچار پوٹواں۔ من سک یاد پیدا کی رفیق۔ تو یاد کنگے گریوگا ئے۔ منی تئی جنے کرا چی پیدا کا۔ تو چی گو منی جنا؟ تئی ہوشا نے۔ انچوش۔ آؤ گلا گڈگے پتہ تئی ناکوے کاراں بچار۔ من تب نکا مجید ہے۔ من مجید دوست نبی، تر دوست نبی گڑا شم ساری مزرتے۔ ناکو انچوش۔ ہاں، ہاں۔ من ترا گو مرواں تئی جنا کارا تو گو وت کے۔ وے ما چی زانا، بلے کائیں حساب کتابے بدے، بس ختم یکی دو سئے پارکے کا۔ انچو گوشے۔ ہاں۔ راست گوشے تو بلے منی جن منا باز یاد پیدا۔ وے پدا گوشی یاد پیدا کہ یاد پیدا، آ ترا یاد نہ کن۔ گڑا تو انگا کسانی نے دگہ سیر بکن۔ منا یقین نہ کر رفیق جان۔ منا منی جنے بغیر نبا۔ وتا مکوش انگا کسانی نہیں تو دنیا و نیستا۔ انچو شے۔ ہاں۔ وے منیر آئیں دگہ سیرے کو۔ اے رزاق دگہ سیرے کو۔ امو دگہ سیرے کو۔ تو بھی دگہ سیرے بکا۔ انی سیر و سستے۔ انچو شے۔ ہاں، تو گروگا تو کشتا۔ منی ہبرا زیر۔ وے، شرے، گنو کتا مکا کہتے، پارکے کا۔ جانو۔ صحیح ہے۔ اللہ منی بانک، من ترا چو نہ سمجھتا۔ منی بغیر نہ با۔ 99 لوگ سوتکا، اے صدمی، اللہ منی عزت ایر کا، صدا پورا کا، اے لوگ ابھی میں پروشا۔ سلام علیکم ماما۔ وے باجی کجا روگے؟ بیا ما حالی یارتا، بیا، بیا، بیا۔ وے ماما تو جوڑ وشے؟ الحمدللہ وشے۔ باجی تو جوڑ وشے؟ شکر وش۔ وے ماما انی منا تی زامات ملے مجید۔ کجا ملے ترا؟ گیٹے دپا۔ وے انچو نشہ کتگی، انچو نشہ کتگی۔ کسا پجا نیاری۔ ہوشانے ہوتی جنے۔ یہ ما چے اشکنگو؟ مجید نشہ بھی کا؟ وے پیکجے مرچا پیکجے۔ تو بنند، بنند بہتر باندا پوشی دگہ سیرے کا۔ باجی ہوتا کشتا پکیر وقت۔ دگہ سیرے کا؟ ہاں۔ منی جنکے ہوتے ہوئے دگہ سیرے کا؟ ہاں، ماگو برو تی ناکوے کرا، گوشی منی ناکو منی لوگ گیٹے دپا پہ، من لٹ پا لٹے کنا۔ یہ منا لٹ پا لٹ کا مجید؟ ہاں۔ اشکنگے جنے؟ انگا تو وترا اسپارٹس کتا۔ وے؟ ما مجیدہ زیرا، مجیدہ بغیر ما نان نہ ورا۔ منا مجیدہ یاد پیدا کے۔ وے ماما تو مرو، انچو کہ چاکوی کرا ایرنتی، ببلی تی لاپا بجنتی۔ ما ہمیں ابرا باجی گوشا، تو کیا چی کرابے؟ ماشاءاللہ چونے ترا رنگے گونے۔ اشکنگے تو، اے زامات حال ہے۔ زامات، اے زامات چوشی حرکت کنگے۔ چاکوی گونی منی جنگے واسطہ۔ چہ دوایا ما وزانا۔ وے ما گوشا نزدیکا مروتی، دو مردم بگرے، پارکی بکنتی۔ شیا ما وت دوایا زانا۔ ما ترا وت برا شیا لوگے دپا۔ ما چرا کئے پارک کنتے۔ باجی رنگ چو سیاہ کتگی۔ چرے تو منا، تو ترا چو ارس پارس چیا کتا؟ ما ترا شما گرے۔ وے باجی، عقل کا، عقل کا، پارکے کا۔ وے ما شتا ماما۔ برو، برو، اللہ ملک۔ بند کو تی گروگا۔ مجید موتی اولاد سمجھتا، وتی چک سمجھتا۔ مجید من گوشتا منی زاماتے، منی چکے، منی اولادے۔ مرچی مجید چش کرگے۔ نی کونا کہ ما کارچا کشا وتی ناکوا جنا۔ مجید، ترا چی امید نہ بیتا۔ منی چک، مرچی تو منی جنک بزگ کتا۔ ما ترا وت برا، ما ترا وت برا مجیدے لوگا۔ بلے کنجرا جا، بلے منا جا کنجرا۔ اوف، بازیں لوگے سوچک سوچک، میں گوشی وت ما سوچا۔ وے اما زیبو، گلاسے آپ دے سر دے، قربانو۔ وے سردے آپ نیستے گرمے آپا۔ وے اما زیبو، ہر وہدے تکر آپ لوٹ تو انچو گوشے۔ وے منی پریج سوتکا۔ پریج گونا تو بھی بسوچاتے اما زیبو۔ بسوچاتی جند لوگ سوچ نہ ورش۔ وے ما چیا لوگ سوچا؟ ہاں، چیا ما لوگ سوچا؟ تو اے ہو ہستے لوگ سوچ، ہرچی لوگا سوچ۔ ما تئی لوگ سوتکا، ہاں؟ پادا، پادا دے چی؟ پاد کا گیا، پاد کا گیا، شگان مجا۔ شگان مجا۔ وے مجید! وے مجید! منا حالی گونے۔ ناکو، یک کارے کنے، من برو دیوال پشتا، اے لوگ سوچ اتکا، تو من سے یقین نہ کنے گئے نا، مرچی بچہ میں سرما گو حالی ہونا چھو کنا۔ وے مجید، منا حالی گونے۔ پیداکو، پیداکو۔ عبدالمجید۔ صبر، صبر۔ ہاں۔ وای، من تئی ناکوئے لوگا چی پیداکا۔ اچھا، من ناکوئے لوگا چی پیداکے؟ او، تئی ناکو انچکے چاکوئے گونے، مرچی من مجید روتاں کشا۔ پدا تئی جنے ٹاکاں بچار، ٹاک دے گے۔ منی جن پدا ٹاک دے گے۔ ٹاک دے گے، ما گوشا کایا۔ دوئینانی سرا ون کا، پارک کا، تو انگا کسانی نے، دگہ سیرے بکا، اے جلال چا دگہ سیرے کتی۔ راست گوشے تو، بلی کایا منی ناکو کنجرے گونے منی جن کے واسطہ۔ واللہ۔ بیا، بیا، لوگا بیا۔ دگہ چیزی گوشتا من ناکو بارے؟ وای، تئی ناکو بلائیں پلینڈے۔ اچھا، من ناکو پلینڈے، ہاں؟ ناکو باشی تو برو مردے کرا تی چو مجید بزگے۔ گڑا چی گوشتی؟ تئی ناکو گوشی من مجید کشا، گڑا منی دل سرد بی۔ اچھا، منی ناکو گوشی مجید من کشا۔ ہاں، من تئی جنے ٹاکا بچار، من اشی تو روے کا ترا بھی من کشی، تو مجید آلا برے کرے، من کو مجید منی ساہ قربانے۔ اچھا، منی آلا برے کارے، منی جن گوشی من ترا بھی کشا۔ ہاں، ماشا کایا چم بیجا چم پارک یکی دو سہ، گوشگا چی بی؟ اچھا، منی ناکو منی کشگے دمبا کشا۔ تو برابر تو زنڈ زنڈ تی ہوشانے۔ دگہ چی گوشتہ ناکو ءَ؟ مجید، تئی آواز چی بیت؟ منی آواز ہچ نہ بیت۔ گڑا؟ منی ناکو جند دوستے۔ کجا تئی ناکو؟ ایشی۔ او، بکو، اے کدی ات رزوا؟ اے ہمائیگی نے ہمدے تئی آواز اشکنگے۔ اچھا، ادے برا، اودا برے، اودے برے، ادا کارے۔ مزہ لوگ سوچتا ہوئے۔ اوئے ماما، پلیٹ۔ اوئے ماما، ما مذاق کتا۔ تو چی گوشتا، پیک جی نشہ کا؟ اوئے باجی، کدی ما گوشتا؟ انا تو منا چی گوشتا کہ ما شتگو تئی جنے کرا، تئی جن گوشی سوچ منی مردا۔ اچھا، یہ مذاق ہی بیتا، ہاں؟ ما مذاق کتا۔ پورا لوگ تو برباد کتا، تو مذاق ہی سمجھتا؟ مذاق کتا، ساری چکتی کنا مذاق کتا۔ اے چے مذاق؟ تئی وجہ ما وتی لوگا خراب کنگا بیتگو۔ تو گوشے یکی دو سے بگو پارک کا۔ اچھا، کارچ اشی ناکو، گوشتے کارچ ناکو تئی لاپا جا۔ او ناکو کارچ گونے ترا کشی۔ منی بجی اگر کائے۔ ہمر بجی اگر تئی تو بجی اگر بجا، بجا۔ تاچ رفیق، گلے چاروکاں، مرد جنا الگ مکنے تا۔ ہمیشہ چارے مرد جن اگر جنگا، کوشش بکنے کہ اینا ہور بکنے۔ بازینے استاں، ادے ابرا اودا برنتے، انچو منی پیم۔ ما چکا کوشش کو شری لوگ بپروشی، بلے ہر چیزے اللہ منظور۔ منی پیمیں پلینڈانی دیم سیاہ بیت، پیداک نہیں، ہاں؟